السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں شاہد سلیم تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ملک ولاگ 4۔ امید کرنا سارے ویور خیر خیریت نال ہوسن، ٹھیک ٹھاک ہوسن، اللہ دے کرم تے فضل دے نال۔ ویور سارے پچھوں ݙیہدے پئے ہو، اڄ اتنی زیادہ دھند ہے، ٻہوں زیادہ۔ ویسے تاں اڄ کافی ݙینہوار تھی ڳن، تقریباً 18 توں 20 ݙینہہ تھی ڳن، اساں ݙینہہ نہیں ݙٹھا۔ ٻہوں زیادہ دھند ہی دھند، لگاتار دھند۔ ہݨ ہی ݙیکھو، میں کرنے سفر ایں ٹائم، کوئی تھوڑا جیہاں میݙے بائیک ایݙے کھڑی ہے تھئی۔ اچھا، میں کرݨا سفر ایں سردی دے وچ۔ سفر کرنا، تہاکوں وی ݙکھیساں، تہاکوں وی نال سفر کرویساں، تساں وی انجوائے کریسو۔ اور ݙیہدے ہیں کہ موٹر سائیکل ساݙے کولوں سردی دے وچ کیڑھے حساب کتاب وچ چلدے، کیونکہ ݙیہدے پئے ہو چار چفیروں دھند ہی دھند۔ تقریباً زیادہ زیادہ کوئی پنج کے ست گھروں جتنا مقصد ہے بندے دی دید پوندی، اوں توں بعد اڳتے کجھ نہیں پوندی۔ اللہ تعالیٰ مہربانی کرے، اللہ پاک خیر کرے، کیونکہ ایندے وچ ٻہوں زیادہ حادثات وی تھیندن اور کافی نقصان وی تھیندن۔ اللہ پاک آپ کرم کیتی رکھے۔ باقی اساں ہی سفر کرنے، دعا کریسو تے ساݙے نال نال وی رہسو۔ جنہیں اڄاں تک ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی کر گھنو سبسکرائب تے ولا کریندے پئے اڄ دا مزیدار ولاگ سٹارٹ۔ سفر دے نال نال ساݙے رہسو۔ او کریندے پئے سفر۔ اے ݙیہدے پئے دھند ہی دھند، ہر پاسوں چار چفیروں دھند ہے۔ ساݙی بائیک اتھاں کھڑی ہے تھئی، بائیک تے اساں چڑھدے پئے ہیں اور کریندے پئے سفر، ساݙے نال نال بالکل ہی۔ اساں ویور ایں ٹائم موٹر سائیکل دے اتے چڑھ ڳئے ہیں تے ہݨ پڑھدے پئے ہیں بسم اللہ کر کے سٹارٹ کریندے پئے ہیں موٹر سائیکل کوں، ول ݙیہدے ہیں پچھیں اڳتے دا نظام ویو کیا کریندا۔ اے سٹارٹ تھی ڳئے، بسم اللہ پڑھ کے ہݨ کریندے پئے ہیں سفر کوں تیاری۔